قصه درباره سید الکش خدازده. یا سید الکش بوده، کارش در همه چیز فقط زدن. یه روز میزنه، همه خیلی مست میشه دیگه، حال مال نمیکنه، همین تا خانه شما بودن با رد یک گورستان بود. навор сохта шудагии бо дастгирии сайти 1xp дариҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед, барои пардохти аввалинтон 6500 рубл бонус медиҳанд. салому алайкум ҳаводорони Шер Маҳмадҷон. як қисса пешкаши шумо мекунем дар ин шабои тор. агар қисса писанд омад, шимшими боронай. марҳабо. قصه درباره سید الکش خدازده. یا سید الکش بوده، کارش در همه چیز فقط زدن. یه روز میزنه، همه خیلی مست میشه دیگه، حال مال نمیکنه، همین تا خانه شما بودن با رد یک گورستان بوده دیگه، قوت نمیکنه، همون گورستان میره بخی یک قور همین میغلطه خواهش میبره، اندک بخنوک میخیره بیاد میه تا میخیره یکان قور کنده بدیم پگه باید یکان تا رو گور کنن، میره در دوری همون قور میزنن. این قورکن یکان جای قور مونده بوده، یکی همه تا جان میکنه، نمیتون نگاه میکنه، سری یک گورده یا پراستین پیچاندگی ماندگی. قورکن میدازش همه خشته قور کنده استای این پراستین سرش نمیبنده، گفته همه خدازدار یا بترسون تا پشتی قورکن میرم خیلی میگه و خیلی نگاه میکنه با دست خیلی کارو باشید دسته با ایتونی سر ای موسیقی قورکن مخوی هم خیلی مگه قورکن کارو باش کنید میگه نشد این نمیترسیده میرم گفته ای گورستان ایشش میروی اون سربندکش ایزرش بگیر و پراستینی ای سری گور گرفته، همه آسته دروازه نزدیک میشه، قورکن نگاه میکنه برامو درفته ای هم ای جاش همه خیلی لپات کرم میگیرم در همه گردن میزنه تا بدمست میغلطه خیلی لپات کرم میگیره. ای بالای سری بدمست چی میگه؟ خدازده پرگول که کدن دکو گورستان ده پرگول که کدی تو نمیداری قانون ایجاره که پرگول که ممکنه ای دروازه بیره برامدن ممکنه سربلا بود. سلام علیکم جوانان و خانومه ها، تمام برادرای شیر محمد جون. اول سلامتی بر شما تمنا میسازم. سلامتی نباشه خنده ایگجا میشود، با خنده باشه تنگه نباشه ایگجا میشه. یک قصه دیگه به خاطر شما. یک نبی گفتنی برادر و خشتامونش میبره، خیسوس جنازه میکنن، مرده رو میبرن، گورد میمونن، دمادن هم خششتگی. پس زمله بودید پخم، پس زمله بودید پخم، پس زمله بودید پخم. یک سفر همون دور نگاه داشته آموده گفته خدازده تی ای خشتامن تی یگان گرنغز نمیدیدی مردی ایجای داو و ویلا کده پس زمله بودید پخم. گفته ای تو نمیدونی آنی ایرگام ای پخ چهر الرژی داشت.